بینەرەێل بەرنامەێ دەنگ یارسان، جارێگ تر ئی وەختتانە وەخێر، ئمیدوارم ساخ و سەڵامەت بین. هەر جوورێ کە لە بەرنامەێل قەبلی وەپێ ئشارە کردیم، ئیمە لە ڕابەری سازمان دموکراتیک یارسان هەر هەفتەی یەک بەرنامە لەسەر بابەتیگ یا مەوزوعیگ مختلف کە ربط داشتوود وە جامعەی ئیران وە گشتی و کوردستان و جامعەی یارسان پێشکەش ئیوەی عەزیز کەیم. ئمیدوارم لە پێشنیار، رخنە و نەزەرات خوەتان لە تەریق کاناڵەێل سوسیال میدیای سازمانە، جوور یوتوب، جوور فەیسبوک، مسنجر و ئینستاگرام بێبەشمان نەکەین. بابەت ئی جارەمان یا مەوزوع ئی جارەمان لەسەر وە قودرەت رەسین گروه تروریستی تاڵبانە لە ئەفغانستان. هەر جوورە کە فرەتان ئطلاع دیرین، لە مدەت یەک دو مانگ گوزەشتە دوبارە ئەفغانستان بیە، گروه تاڵبان ئەڵبەتە، و حەوادسێ کە لە ئەفغانستان رویدا بیە بەحس رووژ لە ناو کاناڵ و تلویزیون و دنیای مەجازی و بەحس و مناقشەی فرەیگ وە شوون خوەیا هاوردە. بەهەرحاڵ، ئیمە جوور سازمان دموکراتیک یارسان لەو رابطە مقاڵەیگ نویسایم کە بەهەرحاڵ وە درس زانستیم، بەهەرحاڵ یە جوورێکیش خود مقاڵەکە و یەکەم وەروەڵاتر ئەو باسە تاوتوی بکەیم وە خاتر ئەوەی کە ئیمە باوەڕ دیریم هەر حەوادسێگ لە کنار ئیمە، مەنزوورم لە جوقرافیایگ وە ناو ئیران ئەلان وجوود دیرێ، ئیمە زندگی کەیم جوور مەردم یارسان و جوور کورد، توانێ تاسیرات داشتوود. ئەفغانستانیش هاوسای ئیرانە و لە رویدان هەر مەساڵێگ لە ئی وڵاتە توانێ تاسیرات خوەی چ موسبەت چ خراب، مەنفی داشتوود. هەر جوورە کە مشەخەسە لە 1 مانگ مەی 2021 لە شوون وە دەیشت چین ئەمریکا لە ئەفغانستان، گروه تروریستی تاڵبان لە مدەتێکی کووتا بدون هیچ مقاومەتێک، هەڵبەتە وە دەلیل ئەو وەحشەت و خشونەت و کارەێل تونڕەوانەێ بێ سابقەێ تاریخی تاڵبانەسە کە لە زەمینەی فەرهەنگی ئەڕای مساعد بیەس. نیروەێل تاڵبان، نیروەێل ئەفغانستان یا ئەرتش ئەفغانستان نەتوانستن یا بەهەرحاڵ هیچ موبارزەیگ لە خوەیان نیشان نیان، هیچ مقاومەتێگ لە خوەیان نیشان نیان و تەمام شارەکان حەتا پایتەخت لە مدەتێکی کووتایا ناو دو سێ هەفتە تەمام کەفتە ژێر کۆنترۆڵ گروه تروریستی تاڵبان. ئەما هەرمای وە درسی وە رووشنی مشەخەس نییە کە بە هەر حاڵ چجوورە دویای 20 ساڵ لە وجود نیروەێل ئەمریکا، نیروەێل نزامی ئەمریکا، ئەرتش ئەمریکا، ئەو هەمکەی ئمکانات نزامی ئەمریکا لە ئەفغانستانە ک لە ژیر دەس ئەرتش ئەفغانستان بی و ئەمریکا چجوورە ئیجور تەسمیمێ گرێ کوتپڕ و ئەفغانستان وەجێ هیلێد و تەمام ئی دەستگاگەل هەرحاڵ نزامیە، ئەسلحە و چشتەێل تر نزامی گشتێ کەفتە دەس گروه تاڵبان. هەڵبەتە بایەد ئشارە کرد لە ناو ئی 20 ساڵە وەرینە، کە ئەمریکا لە ئەفغانستان حزوور داشتگەس، ئەرتش ئەفغانستان لە ژیر نزارەت، تحت کنترل ئی ئەمریکا، ئاموزش نزامی دینە، تدریبات دینە و تەمام ئمکانات نزامی لە ئختیاران بیە تا بتوانن لە ئی رووژ پیش هاتن یا ئتفاق کەفتن رووژیگ لە مقابل گروهەیل تروریستی جوور تاڵبان و داعش و گروهەیل تر مبارزە بکەن یا مقاومەت بکەن، دفاع لە خاک و مەردم و وڵات خوەیان بکەن کە متاسفانە یە ئەنجام نەگرت. هەڵبەتە بڕێ لە تەحلیلگەرەیل سیاسی معتەقدن کە ئەمریکا لە پشت پەردە وە تەوافق وە کشوەرەیل عەرەبی و وەگەرد گروه تاڵبان تەوافقات ئەنجام دا و ئحتمالاً مقاومەت نەکردن یا مبارزە نەکردن ئەرتش ئەفغانستانیش هەر لە ڕاستای ئی تەوافقە بوتە لە مقابل تاڵبانە، کە هیچ مقاومەتێگ نەکردن. گروه تاڵبان کە خوەیان وە ئمارەت ئسلامی ئەفغانستان ناو بەن، یە گروه، یەک سازمانە کە تەشکیل بیە لە روحانیەیل ئسلامگەرای سونی لە ئەفغانستان کە لە ساڵ 2001 تا ئیسە ئەکسەر لە شارەیل کشوەر هەمیشە لە تەحت کۆنترۆڵی بیە و دەرگیر جەنگ وەگەرد حکومەتە، ئەلبەتە حکومەتەیل دەسنشاندەێ ئەمریکا و ناتۆ لە ئەفغانستان بیە. کە تەخمین دریەێد، ئیجورە تەخمین دریەێد کە لە تا ئاخر 2021 احتمالاً یانە بوونە خاونە 75، 80 هەزار نیروو جەنگجوو، کە یە تعدادێکی کەم نییە. ئی گروه لە تویل تاریخ و لە تویل عومر خوەیان مرتکب قەتڵ و جنایەت و وەحشەت و بە هەر حاڵ کارەیلیگ، جنایەتەیلیگ لە حەق ئازادیخوازەیل و دیگرەندیشان، وە تایبەت ژنان و دویەتەیلیگ و مناڵەیلیگ لە ئی کشوەرە کە کەس نییە خەوەر لە ئەعماڵ خشونەتئامیز ئیانە خەوەر نەیاشتوود. و لە سەتح بەینەلملەلیشە تا ئیسەیچە وە عنوان گروه تروریستی ناسیانەس کە هەدەفیان ئجرا کردن و وەڕیوەبردن موی وە موی ئەحکام شەرعی و دەستورات قورئانە. هەڵبەتە ئی گرووە توانێت تاسیرات فرەیگ داشتوود لەسەر کشوەرەیل مەنتەقە و بەتایبەتیش ئێران. ئەڕا ئێران؟ چوون ئێران لە بارە ئیدئولوژیکوە فرە وەگەرد ئی گرووە ئەسڵەن هیچ فەرقێگ نەیرن. باید ئشارە بکریەت کە لە بەین ساڵەیل 1996 تا 2001 کە ئەفغانستان لە ژیر کۆنترۆڵ ئی گرووە بی، کشوەرەیل پاکستان کە هەمیشە هاوکاری تاڵبان کردگە، ئمارات متحدە عەرەبی و عەرەبستان، تەنیا سێ کشوەر عەرەب، تەنیا سێ کشوەری بین کە گروه تاڵبان وە رەسمیەت ناسین و هاوکاریان کردن. رژیم ئسلامی ئێرانیش کە بەر ئەساس ئەحکام شەرعی ئسلامی و ئیدئولوژی مەزهەب شیعە 12 ئیمامی و ئەسڵ وڵایەت فەقیه پابەرجاس، ئستوارە، لە فرە لەحازوە وەگەرد گروه تروریستی تاڵبان فرە فەرق ناکە و ئەرەو دەستورات و قوانین شەرع ئسلامە وە ناو دو مەزهەب جیاواز و متفاوت ئجرا کەن و گەرد ئازادیخوازەێل، دێرەندیشەێل، مدافع لە حقوق بەشەر، حقوق ژن و هەر نەوع ئازادی، هەر نەوعی کە وەرلای سوڵح و سەفا و ئازادی و ئیانەوە بچوو، ئیان وەگەردیان مخالفن. و ئەو جوورێکیشە ئیمە لە رەسانەێل جیاجیا دیمن و هەتا لە خود رەسانەێل جمهوری ئسلامیشە، و یانە خود رژیمیش مدەتها وەگەرد گروه ئەلقاعدە و داعش و نازانم گروهەێل تر تروریستیا فرە هاوکار بوینە و هەماهەنگیان کردنە وە خاتر ئەوەکە بەر ئەلێ منافع حکومەتەێل تر، بخصوص تای ئەمریکا، ئستفادە لەلیان کەن. و یانە ئستقبال کردن رەسمەن لە گروهی کە تاڵبان لە چەن مانگ پیش، و خود ئیە مانای ئەوەسە کە یانە ئرتباتێکی تەنگاتەنگ دیرن و کامڵەن وە رەسمیەت ناسنیان و ئامادەی هەر نەوع هاوکاری فکری، ئیدئولوژی و مادی و مەعنەوین ئەڕا ئی گروهەێلە، بخصوص گروه تاڵبان کە ئەلان تەمام ئەفغانستان ها لە ژێر کۆنترۆڵ. ئەڵبەتە خود ئستقبال کردن لە ئی جوور گروهیگ لە دنیای مەجازی واکنشەێلیگ، بە هەر حاڵ ئنتقادی فرەێگ و جووراوجوور داشت لە سەتح بەینەلملەلی و سەتح داخڵی و ناوچەیی. قودرەت گردن گروه تاڵبان، کە گروهێکی تروریستیە لە ئەفغانستان کە هاوسای کشوەر ئیرانە، ئەڕا مەردم ئیران، بخصوص ئازادیخوازەێل و ژنەێل و ئەقەلیەتەێل تر دینی، کە یەکی لەوانە مەردم یارسانە کە موسەڵمان نیەن، توانێ تەهدید و خەتەرێکی جدی بوود و رژیم توانێ ئەڕا سەرکوب جامعەی مەدەنی، ئازادیخوازەێل، منتقدین و گروهەێل تر کە ئەڕا ئازادی و بەرابەری موبارزە کەن، ئی رژیمە لە داخڵ لەی گروهە ئستفادە بکەێ بەر ئەلێ ئیانە. هەر جوورە کە ئیمە شاهد بیمن لە چەن مانگ وەرینە، لە وەختێ کە ئەو حادسە لە داڵەهۆ و لە چواردەوری قومیا، ئەو دەرگیریە کە لە بەین مەردم بەشێگ یا چەن بنەماڵە لە مەردم یارسان وەگەرد چەن بنەماڵە لە مەردم سونی مەزهەب لە زەهاو رویدا، متاسفانە خود رژیم لە جیای ئەوەی کە بە هەر حاڵ بتوانێ هاوکاری بکەێ لە بە هەر حاڵ خونسا کردن ئەو مشکڵاتەێلە، حەل کردن ئەو مشکڵاتەێلە، ئەما خود رژیم تەمام بەڵەنگوەکانێ ناوی ئختیار گروهەێل سەلەفی و جەهادی و ئسلامگەرای تونڕەو و ئیانە ئازادانە لە ئەو ئەبزارەێل خوەیان ئستفادە کردن بەر ئەلێ مەردم یارسان و تەوهین کردن مەردم ئیمە وە کافر و نەجس و بە هەر حاڵ حەتا کوشتن یانیش وە حەڵاڵ زانستن. خود رژیمیش قەشەنگ زانی و لە ناو قەڵب تەهران و باقی تر شارەێلە کە خود رژیم زانی یانە بە هەر حاڵ چە کەن و چە ناکەن. هەڵبەتە چشتێک باید ئشارە بکەم، خود رژیم لە ئی گروهەێلە لە جیەێل تر، لە مەناتقەێل تر، لە شارەێل تر کوردستانیش ئستفادە لەلیان کرد و یانە قەشەنگ مشەخەس مەعلومە کە رژیم جمهوری ئسلامی هیچ مشکڵێ وەگەردیان نەێرێ تا وەختێ کە منافع خود رژیم چ لە بار سیاسی و چ لە بار ئیدئولوژیکە نەخەنە خەتەرەوە. هەرچەن یانە سونیین و یانە شیعەن لە بار مەزهەبیەوە، منتها ئێ واقعیەتێکە کە رژیم لەی گروهەیلە هەمیشە ئستفادە کردگە ئەڕا سەرکوب جامعەی مەدەنی، ئەڕا سەرکوب ئنسانەیل ئازادیخواز، ئەقەلیەتەیل دینی تر و فڵان وانە، کە بویشێ ئەگەر من نەمینیم، جمهوری ئسلامی نەمینێد، یانە مەسەڵەن قەتڵ عامتان کەن و بە هەر حاڵ ئی سیگناڵەیلە بێتە گروهەیل تر و ئتنیکەیل تر داخل ئێران. خود دروس بین تاڵبان و هاوکاری کردن جمهوری ئسلامی یەک شەرت ئەساسی داشت، ئەویش ئەوە بیە کە ئی گروهە خوەیان وە حکومەت ئسلامی ئعلام نەکەن، یان ناو خوەیان نەنەن حکومەت ئسلامی، چونکە بەڵکە وە ناو ئمارات ئسلامی خوەیان معرفی بکەن. چونکە رژیم ئیران تەنیا خوەی وە حکومەت ئەسڵی و نمایندەی مطلق ئسلام لە جەهان زانێ. و یانە وە هەر ناوێگ تر توانستن کار خوەیان بکەن، رژیمیش ئامادەی هاوکاری بی. وە خوەمانیش دیمن کە ئیلانیش جمهوری ئسلامی نەخش ئەساسی بازی کرد لە هاوکاری کردن گروهەیل. ئەما خود رژیم ئەلان لە وە سەرکار هاتن تاڵبان و قودرەت گردن تاڵبان لە ئەفغانستان خوەی وە بەرەندەی ئەسڵی مەیدان زانێ و ئەمریکا وە بازندە زانێ، وە خاتر ئەوەی کە باوەڕ دێرێ کە گروهیگ تر لە نەوع خوەی، لە شکڵ خوەی، لە بار فکری و ئیدئولوژیکوە، لە مەنتەقە قودرەت گردن و ئیە توانێ لە ئی گروهەیلە ئستفادە بکەێ لە مقابڵ منافعەیل ئەمریکا لە مەنتەقە و وەکاریان بوێ و جەنگ نیابەتی وەپیان بکەێ، هەر جورێ کە وە حەشد شەعبی و باقی گروهەکان تر لە ئیلا و لەولا حوسیەکان ئستفادە کەێ. یەسە کە خود رژیم خوەی وە بەرەندە زانێ و لەیانە ئستفادە کەێد بەر عەلەی مەنافع ئەمریکا. سازمان دموکراتیک یارسان کە خوەی وە سازمانیگ ئازادیخواز، سوڵح‌تەڵەب، ئەڕا ئازادی، ئەڕا بەرابەری و ئستقرار نزامیگ دموکراتیک لە ئێران موبارزە کەێ، لە مەنتەقە ئی گروە وە گروهیگ خەتەرناک زانێ و گروهیگ زانێ کە ئیانە خەتەرناکن ئەڕا رەسین ئی مەردمە، ئی ناوچە وە ئازادی و دموکراسی و عدالەت ئجتماعی لە مەنتەقە و ئەڕا رەسین ئەحزاب ئازادیخواز، گروهەیل ئازادیخواز، ئەڕا رەسین ژنان وە ئازادی و حقوق بەرابەر لە ئێران و مەنتەقە، ئی گروە گەورەترین توانێت ترمز درس بکەن لە مقابڵ حەرەکەتەیل ئازادیخواز، لە مقابڵ ئەحزاب ئازادیخواز و وەزیفەی و کار و تەڵاش حزبگەلە و ئی گروگەلە و ژنان وە تایبەت لە جامعە زیاترەوە کەێد و فرەترەوە و قورسترەوە کەێد کە ئی ڕێ باید بێشتر ئدامە داشت و باید موبارزە فرەتر رای بکەێد و باید قوربانی فرەتر رای بریەێد. متاسفانە. هەڵبەتە لە وە وجود هاتن ئی گروگەلە، چ داعش و چ تاڵبان و چ ئەلقاعدە و گروگەل تر تروریستی، بەحسەیل فرەیگ هەس و کی ها لە پشتیان و چ ڕژیمەیلیگ هاوکاریان کەن و یانە ئەڕا وەڕێوەبردن منافع خوەیان کە بەهەرحاڵ هاوکاری مادی، مەعنەوی، لوجستیکی ئی گروگەلە کەن وە خاتر ئەوەی کە جەنگ نیابەتی پیان، وە خاتر ئەوەی کە بەر خاتر منافع خوەیان یانە بێنە گژ ڕژیم و حکومەت و وڵاتەیل ترا. کە وە دیمن لە داعش لە عراق کی لە پشتی بی و چ جور بی و بەحس فرەیگ سەرێ کریا و ئەوانە. بەشێ لە تەحلیلگەرەیل سیاسی معتقد بین کە ئیران ها لە پشتێ، بەشێ کە باوەڕ داشتن کە ئەمریکا خوەی هاوکاریان کرد و ها لە پشتێ، لە حاڵێ کە ئەمریکا وەگەرد وڵاتەیل تر و ئئتلافێ کە دروسی کردن بەر عەلەی داعش. یانە بەحسەیل فرەیگ لە سەر ئی گروگەلە کریەێد. خود تاڵبانیش کە ئیسە 20 ساڵ حکومەت ئەمریکا مستەقیم ها لە ئەفغانستان و هاوکاری ئەرتش ئەفغانستان کە دوای 20 ساڵ تەسمیم گرێ وەی وڵاتە ئیلیتە جی و یەکجارتر ئی گروه تروریستیە قودرەت گرنە دەس. ئیمە دی زانیمن کە ئەلان هە لە ئیسەوە وەزیەت ژنان و دوێتگەل بە تایبەت ژیر 18 ساڵ وەرەو لای چەنێ ناهەنجارە، چەنێ سەختە، چەنێ وەحشەتناکە. چە تا ئیسە ئەڵبەتە ژنان چەندین ئعتراز خستنە سەر، متاسفانە لە هیچ کورە دەنگیان ناشنەفێت، و خود وڵاتەیلێ کە خوەیان وە مدافع حقوق ژن و ئازادی و بەرابەری و سوڵح لە جەهان زانن، دەنگ ئیانە ناژنەفن متاسفانە. کەسێک وە ناوە ئەحمەد مەسعود لە دەڕەی پەنجشیر کە لە مقابلە گروه تروریستیە داعشا وساگەس، ئەلانیش مبارزە کەی، مقاومەت کەی ئڕا ئازادی، ئڕا بەرابەری، و باوەڕ دەری کە مەردم ئەفغانستانی جوور مەردمان تەمام دنیا، جوامع تەمام دنیا حەق دێرن جوور ئازادی و بەرابەری زندگی بکەن، حەق دێرن و لە رەفا و سوڵح و ئاشتیا زندگی بکەن. کە متاسفانە پشتیوانی ناودەوڵەتی فرەیگ لە ئی مبارزە، کە مبارزەیگە حەق تەڵەبانەس، نەکریا، کە ئەڵبەتە باید ئشارە بکرێت کە ئەحمەد مەسعود کوڕ ئەحمەد شا مەسعودە کە وەخت خوەی سیاسەتمەدار و فەردێکی نزامی بی و وەزیر دەفاع قەبلی ئەفغانستان بی کە لە وەخت خوەی لە جەنگ لە مقابلە شەوڕەویا نەخش مهمێگ بازی کرد و لە جەنگەل تر داخلی لە ئەفغانستان و توانستن بە هەر حاڵ ئەفغانستان لە ئەو گرووەلەوە پاکەوە بکەن و شەوڕەویش بەشێ لە شکستەکانی تا وەگەردێد ئەڕا مبارزە و مقاومەت ئەفرادێگ جوور ئەحمەد شا مەسعود. و خود ئەحمەد مەسعودیش کوڕ ئی شەخسەسە و باوەڕی وە ئازادی هەس، باوەڕی هەس کە مەردم ئەفغانستان ناود جارێگ تر لە تەرەف گرووەێل تروریستی و توتالیتەر و تونڕەو جوور گروو تاڵبان ئدارە بکریەێد. ئەما متاسفانە بەر ئەساس ئەو واقعیەتە کە ئیسە ئیمە دوینیمێ لە ئەفغانستان، دیارە تەوافقاتەێلێگ کریاس، ئەلان رووسیە و چین و ئێرانیش وەگەرد خود تاڵبانە کوبوونەوە داشتنە، تەوافقاتێ کردنە و گشتیان ئامادە هاوکارین وەگەردیا و وە ئەندازەێگ ئەلان وە رەسمیەت ناسینەسەیان. ئەمما موبارزە لە دەڕەێ پەنجشێر وجود دێرێ و بڕێ لە مەناتقەێل تر و خود ژنانیش تا ئیسە چەندین جار گروو هاتنەس ئعترازاتێ کردنە. ئەمما متاسفانە پشتیوانی ناودەوڵەتی نیاشتیە و یە ئحتماڵەن سەخت بوود و موبارزە فرە ئەڕا رەسین وە ئازادی لە ئەفغانستان ساڵەهای ساڵ تر تویل بکیشێ. هەر وەی دەلیلە ئیمە جوور سازمان دموکراتیک یارسان باوەڕ دێریم کە گرووەێلە خەتەرناکن و تاسیراتیان توانێ لە سەر ئیران و ناوچەکە فرە خەتەرناک بوو و مەردم بایەد لە جاران زیاتر موبارزەێ خوەیان ئەڕا رەسین وە ئازادی و دموکراسی و بەرقەراری سوڵح و ئاشتی لە مەنتەقە فرەترەو بکەن. سازمان دموکراتیک یارسان باوەڕ دێرێ کە جمهوری ئسلامی تا ها سەر کارە ناوچەکە، خود ئیران وە تایبەت، هیچ وەخت نە وە ئازادی رەسێ، نە لە سەتح بەینەلملەلیە، نە لە بار ئقتسادی و نە لە بار سیاسی و نە ئەسڵەن مەردم ئی وڵاتە هیچ وەخت وە ئازادی و دموکراسی و سوڵح و ئاسایش ناڕەسن. کە خوەمان دوینیم لە ئێران ئەلان چەنێ مەردم زەجر کیشن، زوڵم کیشن، ستەم کیشن و روژانە چەنێ ئایەمە ئازادیخواز گیریەێد، زندانی کریەێد و ئدام کریەێد. پەس موبارزە ئدامە دێرێ، ئەڕا ڕەسین وە ئازادی و دموکراسی لە مەنتەقە و لە ئێران خسووس ڕێکە فرەتروە بیە، وە نەزەر ئیمە تویلانیتروە بیە و هاتن ڕەئیسیش خوەی یەکی لە زەمانگەل و مەوقعیەتەێلێ ک سیەی تاریخ جمهوری ئسلامیە ک موبارزە ئەڕا ڕەسین وە ئازادی لە ئێران سەختتروە کەی. تا ڕەسین وە ئازادی و دموکراسی و بەرابەری لە ئێران، لە ناوچەکە موبارزە ئدامە دیرێ و سازمان دموکراتیک یارسانیش یەکی لەو سازمانەێلەسە ک زیاتر لە 15 ساڵە ئەڕا ڕەسین وە ئازادی، ئەڕا دموکراسی، ئەڕا بەرابەری، ئەڕا نزامێکی دموکراتیک لە ئێران و ڕەسین تەمام ئاحاد جامعەی ئێران وە ئازادی و بخسوس مەردم یارسانیش یەکی لەو جوامعەسە موبارزە کەێ و ئامادەی هاوکاری، هاوگامی و هاوفکری وەگەرد ئەحزاب تر ئێرانی کوردستانی ئەڕا ڕەسین وە